अस्सलाम वालेकुम फ्रेंड्स। हॉन्टेड डेस्टिनेशन में आप सबको वेलकम कहता हूँ और उम्मीद करता हूँ कि आप जहाँ होंगे खुश होंगे, खैरियत से होंगे। फ्रेंड्स, आपने छलावे का नाम तो सुना होगा, मगर ये आपको शायद मालूम ना हो कि ये क्या होता है और कहाँ होता है और कितना ख़तरनाक हो सकता है। तो आइए अपनी इस कहानी का आगाज़ करते हैं, जिस कहानी का नाम छलावा है। बड़े हमेशा छोटों को अच्छी अच्छी नसीहतें ही करते हैं, एहतियात करने को कहते हैं, जिसमें रात देर तक घर से बाहर रहना भी शामिल है। मगर कुछ लोग अपनी नौकरियों या अपने कारोबार की वजह से मजबूर होते हैं और उन्हें रात को देर तक बाहर रहना पड़ता है, जिसकी वजह से कभी कभार किसी मुसीबत का सामना भी करना पड़ जाता है। कोयटा शहर का एक पुराना मशहूर पुल है, जिसके आसपास आज तो बहुत सी आबादी है, लेकिन पहले यहाँ काफ़ी वीराना हुआ करता था। इस पुल पर सन 90 के दौर में अक्सर लोग कभी कभार डर जाया करते थे। जो लोग रात को देर से घर को लौटा करते थे या घर से निकला करते थे, उन्हें कभी कभार कुछ मसाइल का सामना करना पड़ता था। लोगों के साथ अजीब व गरीब डरावने वाक़यात हुआ करते थे। लोगों का मानना था कि यहाँ इस पुल के आसपास कोई छलावा आ गया है और जो लोगों को डराने लगा था। छलावे के बारे में कहते हैं कि ये सड़कों पर रहता है और रात के वक्त ही एक्टिव होता है, और जितनी रात गहरी होती जाती है इसकी ताकत भी बढ़ती जाती है और ये बहुत दूर तक पीछा कर सकता है। खुदा ने जहाँ इन मखलूक़ों को ताकत दी है, वहाँ अपने बंदों को भी महफूज किया है। अगर हम इन मखलूक़ों के आगे ख़ुद को बेबस कर दें तो ये हमें नुकसान पहुँचा सकती हैं। कुछ ऐसा ही मामला छलावे का भी है। ये अगर किसी के पीछे लग जाए तो काफ़ी दूर तक पीछा करता है और सिर्फ डरा सकता है, मुख्तलिफ़ आवाज़ें निकाल कर, मुख्तलिफ़ रूप धार कर, या ज़्यादातर पीछे से आवाज़ें देकर और आसपास रूप बदल कर भी चक्कर लगाता है। इसके बारे में अक्सर बुज़ुर्ग कहते हैं या माहिरीन कहते हैं कि ये जिन्नात की इक़साम में से ही कोई किस्म है, मगर इसकी अपनी एक कैटेगरी और एक अपना दर्जा है। इसकी एक मख़सूस जगह होती है, मख़सूस इसका एरिया होता है। जैसे कि मैंने बताया कि ज़्यादातर ये सड़कों पर और वीरान रास्तों पर ही पाया जाता है। इसकी ताकत और सलाहियत ऐसी होती है कि कभी आपको या आपके किसी जानने वाले की आवाज़ में भी आवाज़ दे सकता है। आपको ऐसे लगेगा जैसे आपके किसी रिश्तेदार या किसी दोस्त या किसी जानने वाले ने आपको पुकारा हो, और यही इसका सबसे बड़ा छल होता है। इन्हीं वजूहात की बिना पर इसे छलावा कहा जाता है, जो तरह तरह के छल दिखाता है। छल दिखाना यानी धोखे देना, शोबदे दिखाना, परेशान करना, इस तरह के। तो इसमें हमें बहुत ज़्यादा एहतियात करने की ज़रूरत होती है। ये इंसानों के साथ साथ जानवरों का रूप भी बदल सकता है, उनकी आवाज़ें निकाल सकता है, परिंदों का रूप धार सकता है, उनकी आवाज़ें भी निकाल सकता है। इसलिए वीराने में अगर खुदा न ख्वास्ता रास्ते में कभी इससे अगर वास्ता पड़ जाए तो इंसान को काफ़ी मुश्किल का सामना करना पड़ता है। अगर कोई इसके छल व फ़रेब में आकर इससे खौफज़दा हो जाए तो ये उस पर हावी हो जाता है और ख़तरनाक भी साबित होता है। इसके डराने से बहुत डर लगता है और ख़ौफ इंसान पर तारी होता चला जाता है, और इसकी कोशिश भी यही होती है कि किसी तरह बंदे को अपने काबू में ले आए और डरा सके। ज़्यादातर पीछे से आवाज़ देने की कोशिश ये इसलिए करता है क्योंकि अगर कोई पीछे मुड़कर देख ले तो इनकी ताकतों में इजाफ़ा हो जाता है, इसलिए इसकी कोशिश भी यही होती है। इस तरह अगर छलावा भी आवाज़ें दे तो पीछे मुड़कर नहीं देखना चाहिए। अगर आप किसी वीराने में सफ़र कर रहे हैं तो आपको कोई आवाज़ आए या कुछ आप महसूस करें
تو پیچھے مڑ کر کبھی مت دیکھیے گا اور یہ سمجھ لینا کہ آپ کے پیچھے چھلاوا لگ چکا ہے۔ اس کے چھل و فریب میں آ کر کچھ لوگوں نے اپنی جان بھی گنوائی ہے۔ یہی وجہ ہوتی ہے اس کے پیچھے لگنے کی، جس انسان کو یہ کمزور پائے۔ ہر کسی کے پیچھے تو یہ نہیں لگتا اکثر، لیکن کچھ وجہیں ایسی ہیں جن کی وجہ سے اس کا پیچھے لگنا بہت حد تک ممکن ہوتا ہے، جیسے نشے کی حالت میں سفر کرنا، سڑک کے کنارے پیشاب کرنا، گندے میلے کچیلے پھرنا، یا رات کے وقت ویرانے میں خود شرارتیں کرنا، کسی کی گھنٹی بجانا، کسی کو آواز دینا یا پریشان کرنا، جسے ہم انگلش میں پریکٹیکل جوکس کہتے ہیں۔ ایسا کرنے والوں کے ساتھ بھی یہ خود پریکٹیکل جوکس بھی کر سکتا ہے، جو بہت خطرناک ثابت ہوتے ہیں۔ کبھی کبھی بدقسمتی سے کچھ غلط کیے بغیر بھی یہ پیچھے لگ سکتا ہے، مگر ایسا بہت کم ہوتا ہے۔ کوئٹہ شہر کے بیچوں بیچ ایک علاقہ ہے جس کا نام شاوکشار روڈ ہے۔ یہ بازار سے متصل علاقہ ہے اور بہت ہی آباد رشکش والا علاقہ ہے۔ یہاں پر دکانیں ہیں، مارکیٹس ہیں، مگر ظاہر ہے رات کے وقت ویرانہ تو ہر جگہ ہو ہی جاتا ہے۔ ایسے ہی ایک شخص کے ساتھ ایک واقعہ یہاں پیش آیا۔ ہم اس کا نام عمران فرض کر لیتے ہیں۔ عمران شادی کی تقریب سے فارغ ہو کر اپنے گھر کے لیے نکلا۔ وہ پیدل سفر کر رہا تھا اور اسے رات 12 بجے اپنے گھر کے لیے نکلنا تھا اور تقریباً آدھا گھنٹہ پیدل سفر کرنا تھا۔ سو وہ اپنے راستے پہ نکل پڑا۔ اب راستہ بالکل ویران تھا، دکانیں بند ہو چکی تھیں، ٹریفک بالکل نہیں تھا، سڑک بالکل ویران تھی۔ چلتے چلتے کچھ دور جانے کے بعد اسے پیشاب کی ضرورت محسوس ہوئی اور وہ کسی نالی پر پیشاب کرنے کے لیے بیٹھ گیا۔ فارغ ہونے کے بعد پھر سے روانہ ہوا۔ ابھی کچھ دیر آگے گیا ہی ہوگا کہ اچانک اسے ایسے لگا کہ کوئی اس کا پیچھا کر رہا ہے۔ اس نے پرواہ کیے بغیر اپنا سفر جاری رکھا۔ پھر اسے ذرا دور پیچھے سے کسی کے رونے کی آواز آئی۔ پہلے تو اس نے پیچھے دیکھنے کا ارادہ کیا، پھر پتہ نہیں کیوں اس کے دل میں آیا کہ پیچھے نہ دیکھوں، تو اس نے ایسا ہی کیا اور چلتا رہا۔ کچھ ہی دیر بعد اسے گھوڑے کی ٹاپوں کی آوازیں سنائی دیں، جیسے کوئی آزاد گھوڑا یہاں وہاں پھر رہا ہو۔ پھر اسے یوں لگا جیسے گھوڑے کی ٹاپوں کی آواز اچانک اسی کی طرف آنے لگی ہے۔ اسے کچھ محسوس ہوا اور دل نے ایسے احساس دلایا کہ شاید کچھ گڑبڑ ہے اور کوئی چیز ہے جو میرے پیچھے آ رہی ہے۔ ساتھ ہی اس نے یہ بھی طے کیا کہ کچھ بھی ہو جائے پیچھے مڑ کر نہیں دیکھوں گا، اور اس نے ایسا ہی کیا، مگر یہ چھیڑ چھاڑ کا سلسلہ بڑھتا چلا گیا۔ اب اسے کبھی کسی آدمی کی آواز آئے، کبھی اپنے کسی جاننے والے دوست کی، کبھی کسی جانور کی، کبھی کسی پرندے کی۔ ان سب چیزوں نے اس کے شک کو یقین میں بدل دیا کہ اس کے ساتھ کوئی ایسا معاملہ پیش آ گیا ہے اور کوئی چیز اس کے پیچھے لگ چکی ہے۔ پھر اسے اچانک کسی خاتون کی آواز آئی جو رو رو کر اسے پکار رہی تھی کہ بھائی خدا کے لیے میری مدد کیجیے، میں بہت مصیبت میں ہوں، میری بات تو سن لیجیے، ذرا رک تو جائیے۔ مگر اس نے صرف یہ ہوشیاری کی کہ پیچھے مڑ کر نہیں دیکھا اور تیز تیز چلتا رہا۔ مگر آخر کار خوف اس پر اتنا غالب ہو گیا کہ اسے بھاگنا پڑا اور اس نے دوڑ لگا دی، مگر اس نے ان کی طرف نہ دیکھا، پلٹ کر، اور آخر کار بھاگتے بھاگتے اپنے گھر کے قریب پہنچ ہی گیا۔ پھر اسے یوں لگا جیسے سامنے سے ایک بیل چلتا ہوا آ رہا ہے، سفید رنگ کا اور بہت ہی بڑا، کالی سیاہ آنکھیں اور بڑے بڑے سینگ تھے۔ اسے اس طرح دیکھ رہا تھا جیسے بہت غصے میں ہو۔ اس نے اس کی پرواہ نہ کی اور دروازے پہ زور زور سے دستک دی۔
دستک دی اور وہاں بیل نے اس کی طرف دوڑ لگا دی، کیونکہ یہ اپنی آنکھ کے ایک طرف سے، جسے ہم سائیڈ کہتے ہیں، اس سے یہ اندازہ لگایا اس کو دیکھ کر، اس لیے اس نے اس کی آنکھوں میں آنکھیں نہیں ڈالیں اور دوبارہ دستک دی۔ اس کی قسمت اچھی تھی کہ کچھ ہی دیر میں گھر والوں نے گھر کا دروازہ کھول دیا اور یہ اندر داخل ہو گیا۔ داخل ہوتے ہی اس نے گھر کا دروازہ بند کیا اور خدا کا شکر ادا کیا۔ تو فرینڈز، یہ تھی آج کی ہماری کہانی۔ اس میں ایک بہت نصیحت اور ایک اہم سبق بھی ہمیں ملتا ہے، جو پچھلی کہانیوں میں بھی میں نے آپ سے ذکر کیا ہے، کہ رات دیر تک گھر سے باہر رہنا، اسپیشلی اکیلے رہنا اور اکیلے سفر کرنا، اس میں احتیاط کرنی چاہیے۔ اور اگر آپ کو سفر کرنا ہو تو کوشش کریں کہ کوئی آپ کے ساتھ ضرور ہو۔ امید کرتا ہوں فرینڈز کہانی آپ کو پسند آئی ہوگی۔ چینل کو لائک کرنا، سٹوری کو شیئر کرنا نہ بھولیے گا۔ آپ سے ملاقات ہوگی جلد ایک اور دلچسپ سچی کہانی کے ساتھ۔ تھینک یو۔ خدا حافظ۔